بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جيت لي زيلاف تاع لا 5e اني باش نركز على لا برودكسيون اكريت، التعبير الكتابي. كما راكم تشوفوا هنا راه عندنا ديجا اون فوتو ليلوستراسيون. دونك سا سي ان شامو، هذا سموه لو شامو. صايي لو شامو عنده دو بوس كما تشوفيهم، اون دو. ولو درومادير هو اللي عنده اون سول بوس كيما اللي عندنا حنا في الجزائر، اللي موجود اون افريك اون جينيرال، وهذا موجود اون ازي في اسيا. سايي الوغ لو شامو كي ا دو بوس se trouve en Asie في اسيا، ولو درومادير اللي عنده اون سول بوس se trouve en Afrique في en Afrique. نبدو نشوفوا لو سيبور واش راه يقولنا. écrit هذا لا كونسين écrit un petit paragraphe de 4 à 5 phrases. اكتب فقرة من 4 ل 5 جمل، دائما هذه رانا نشوفوها. dans lequel tu décriras le chameau. décrire هنا يعني توصف لو شامو، اللي هذا هو قلنا هذا هو لو شامو. لو شامو صحيح. ونبدو هنا نشوفوا لي كونسين écrit des phrases déclaratives. اكتب جمل إخبارية. صحيح. سيتادير ماهيش انتيروغاتيف ماهيش اكسكلاماتيف، يكونوا ديكلاراتيف باش تخبرنا وتوصف هذا l'animal. Deuxième, n'oublie pas la majuscule et la ponctuation. نعرفوا بلي حنا une phrase commence par une majuscule et se termine par un point. يليق هادو يكونوا كاينين في الباراغراف. Chaque phrase doit commencer par une majuscule et se terminer par un point. Aide-toi du tableau suivant. هذا c'est un tableau. Le tableau هذا c'est une boîte à outils، نسموها la boîte à outils ولا le tableau. هذا واش فيه les mots qu'on doit utiliser dans notre paragraphe. شوفوا هنا عندي le chameau ou bien il، ça veut dire نستعمل هذو زوج. هنا راه عندي a vit se nourrit a possède. هذو لي فيرب راهم كونجوغي او بريزون، هنا راهم واجدين. حنا ولفنا بلي يكونوا ا لانفينيتيف، وتلقى هنا في لا كونسين مي لي فيرب او بريزون دو لانديكاتيف utilise la troisième personne du singulier. هنا راها محلوله لا troisième personne du singulier تعطات لنا راها il، ولي فيرب اللي ا لانفينيتيف راهم كونجوغي. كما تشوفوا نقولوا لو شامو اي ولا il est، il vit، il se nourrit، il a. alors هنا il est دائما نشوفوا c'est un verbe d'état. il est quoi؟ il vit يعيش، se nourrit يتغذى، il a يملك ولا عنده، il possède ثاني هي يمتلك. يعني possède و a عندهم نفس المعنى. باش ديروها في رسالكم باش كي تلقوا هذا لو فيرب possède ما تحسبوش باللي عنده معنى اخر، هو نفسه كيما a le verbe avoir. وهنا regardez اللي راهم عندنا هنا dans 1 2 le 4 2 sur son. هذو كاع سي راه فيهم لي بريبوزيسيون، فيهم l'adjectif cardinal، فيهم c'est-à-dire كل وحده وكيفاه. صايي فيهم l'article etc. وهنا نشوفوا راه عندي animal حيوان، domestique أليف، d'herbe على الأعشاب، pattes قوائم ولا الأطراف، cou الرقبة، long طويل، désert صحراء، boss هذو الحدبات هذو اسمهم لي بوس. كم تشوفوا فيهم عامين. بيان هنا شوفوا ها هو لالينيومون، هاد الليلين رايحين نحاولوا نكتبوا فيهم مع بعض لا برودكسيون écrite تاعنا. دونك نبداو مع بعض. toujours on commence par le titre يعني العنوان. alors le titre هنا واش هو؟ le chameau. le chameau E-A-E le chameau. toujours هذا لو تيتر نعاودو نبداو به، نخلو ان اسباس ونبدو هنا le chameau. دونك رانا استعملنا لو شامو هادي. est un animal
حيوان est un animal. Alors regardez. Et شفنا un animal هادو كامل استعملناه. domestique. domestique يعني حيوان أليف. لو شامو حيوان أليف، ولفنا حنا نكتبو animal sauvage. هنا واش راه عندنا ان animal domestique كيما راكم تشوفوا فيها. صايي بيان. هذه en ce qui concerne la première phrase. نروحو la deuxième phrase. هنا on va employer le pronom personnel il اللي راه في لا بواط اوتي اللي ها هو قلنا نستعملوه il راكم تشوفوا فيه. دونك هذا هنا جا وقته il. صايي باش ما نعاودوش لو شامو. لو شامو. alors qu'est-ce qu'on écrit il vit. ها هي il vit راكم تشوفوا il vit رانا استعملنا هذه في يعيش. il vit dans. هنا واش راه عندنا désert. il vit dans le désert. le désert. Ça y est. La troisième phrase نجمو نكملوها منا ونجمو نعاودوها من تحت باسكو سي دي بتي زونفون قد ما حسنا لهم المظهر تاع لا برودكسيون باش يعقلوها مليح. دونك نخلو إيل تحت إيل باش يعقل. إيل توجور اللي هو لو شامو سو نوري. سو يتغذى. سو نوري. Regardez, il se nourrit d'herbes. نجمو نقولو de plantes épineuses خاطش هما لي بلانت النباتات الشوكيه تعجبه. هو c'est un animal herbivore يعني يتغذى على الاعشاب. donc il se nourrit d'herbes. point. ça y est. ها هي وين il se nourrit d'herbes. شوفوا هادو كامل رانا درناهم. لا كاتريام فراز اللي تجي فيها لا ديسكريبسيون هي المسؤولة على الوصف. ديكريغا يعني تصف. الوغ لا ديسكريبسيون اللي هي الوصف هنا بلاصتها لا كاتريام فراز. دونك هنا عندي لو شوا اونتر إلا ولا il possède. كيف إلا كتبت إلا عنده ولا il possède سي لا ميم شوز. دونك إلا ولا il possède. إلا واش عندنا هنايا نشوفوا في لو شامو حنا واش نعرفوا فيه. عندنا regardez il y a 4 pattes un long cou. le cou تاع لو شامو il est long. regardez طويل بارابور من هنا يبدا راكم تشوفوا قداه. وعندنا 2 bosses une petite queue. ça y est. regardez la forme de la tête. شوفوا le museau عنده une tête longue طويله بارابور les autres animaux. بون هنا واش نديرو إلا نذكروا الاشياء اللي باينه ولا نستعينوا بلا بواطاوتي نشوفوا واش راه فيها وندو منها. دونك صايي فهمنا هنا سواء نديرو إلا ولا il possède. صايي سي بون. الوغ نشوفوا راه عندي هنا 4. دونك إلا 4 pattes. Il a 4, c'est un adjectif cardinal. Pardon. 4 pattes. واش عندنا تاني؟ regardez. Un long cou. Virgule. Un long cou. ونزيدو et. الاي هذه نخلوها في الاخير. صايي دائما اي الاخير. الوغ هنا واش عندنا اي. شوفوا راه عندي 2 بوس. 2 بوس اي 2 بوس. 2 بوس.
لي بوس كما قلنا هادو هما وين راهم جايين sur son dos. هذا لو دو على ظهره. صايي دو بوس. il a deux bosses sur le dos ولا sur son dos. sur son dos. le dos هو الظهر. صايي هادو jusqu'à ici on a donné 4 phrases. La cinquième soit نديرو il est, comment il est, نعطو un attribut. il est soit نديرو il est résistant, ça veut dire sabour, ou là il est le navire du désert يعني سفينة الصحراء. هادو كاع في زوج يصلحوا. il est résistant par exemple. بغينا نديرو ان attribut il est résistant مقاوم باسكو علاه هو il est résistant à la soif, à la famine, hein, il peut rester longtemps sans manger et sans boire. ولا la phrase secours هذيك اللي انا معلمينها كاع لي زيلاف à la place في التالي كاع je peux dire j'aime cet animal. هذه facultative c'est-à-dire l'élève يخليها secours اون كاوين ما عرفش كيفاش يزيد يكمل الحساب تاع لي فراز. هذه j'aime cet animal ou bien j'aime le chameau directement. j'aime ou le chameau يعاود يكتب le même animal. alors on peut dire j'aime cet animal أحب هذا الحيوان. regardez c'est avec un seul T parce que أصلها ce سحقينا التي علاه parce que le mot animal commence par une voyelle. ما نجموش نقولوا ce animal donc ندرنا set كيما هكا. هذه نعاود c'est une phrase secours c'est-à-dire إلا ما عرفش التلميذ كيفاش يزيد هذا la cinquième phrase ينجم يكون يعرف هاد لا فراز وراها تصلح لجميع الحيوانات tous les animaux sauvages ou domestiques تجيهم j'aime cet animal. ça y est نعاودو نقرو مع بعض. donc le chameau est un animal domestique. point. هنا رانا نشوفو اسكو رانا دايرين لي ماجيسكول اي لي بوان ولا لا. ça y est نخدمهم اون روج باش تشوفوهم مليح. دونك لا ماجيسكول ها هي تشوفيها ها هي لا ماجيسكول وها هو لو بوين. il ماجيسكول بوين ماجيسكول بوين ماجيسكول بوين ماجيسكول بوين والتالي ثاني ماجيسكول بوين. toujours hein, il faut faire attention à la ponctuation. ça y est au majuscule et à la ponctuation. bien نشوفوا les verbes. هنا déjà les verbes sont donnés au présent de l'indicatif. ما سحقيناش الشباب درناش مجهود كبير باش نديرهم لا conjugaison. ها هما نعاود نذكر قلت لكم هذه ولا possède c'est le même sens. ça y est عندنا هنا et و le dernier verbe هذا تاع j'aime ثاني ها هو le verbe هو c'est aime. ça y est هذه هي. نشوفوا لي فراز 1 2 3 4 5. قلت لكم هذه الي فاكولتاتيف. هذه لا سيزيام سيتادير او كاوين تخصني لا فراز هذه نبدلها بهذه يعني ما ندخلهاش دروك في الحساب. زدتها لكم برك باش نعطيكم فكره عليها. وهكا نكونوا درنا une production écrite sur le chameau pour décrire le chameau. on a utilisé la majorité des mots. أغلبية الكلمات اللي راهم في لابواط اوتي راهم هنا في لا برودكسيون إكريت. إن شاء الله تكونوا فهمتوا عليا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.